السلام علیکم، میں ہاں چاچا ݙکھی تے کر ݙیواں ساریاں نوں سکھی۔ تے میں امید کرنا وی تساں خوش ہوسو تے آباد ہوسو۔ زندگی دے وچ خوش رہوݨا ہے اور خوشیاں ونڈݨا ہے۔ میرا مقصد اے ہے کہ میرے چینل جیڑھا ہے یوٹیوب، اے دے اتے کام میں تہاکوں ݙسیساں وی سہی کس طرح ارننگ تھیندی ہے اور اے کرݨا چاہیدا ہے یا نہیں کرݨا چاہیدا۔ بعض لوگ کر کے چھوڑ ݙیندن، ارننگ تھیندی پئی ہے اور اچھی تھیندی پئی ہے۔ دعاواں یاد رکھݨا ہے اور میں تہاݙے نال سپورٹ کریساں۔ اگر تساں سپورٹ منگݨا چاہندے ہو میرے کنے، میرا واٹس ایپ نمبر ݙتا ہے، اس تے تساں میسج کریسو، انشاءاللہ تعالیٰ میں تہاکوں ریپلائی وی کریساں۔ کال تے میں پرہیز کرینا، لیکن تساں میسج کریسو واٹس ایپ تے، میں تہاݙی پوری پوری سپورٹ کریساں۔ ملک دے حالات تساں ݙے رہے ہو، میرے کوں ݙسائے، میں انشاءاللہ تعالیٰ انہاں دے بارے we issue گھن کے آساں۔ میرا مقصد اے ہے پاکستان ہک دنیا دے وچ خوبصورت ترین ملک بݨے اور ہے وی سہی، ݙکھایا ونڄے جس طرح ݙوجھے ممالک دے وچ ٹورازم شروع تھیندا پئے اور پاکستان وچ ساݙے ہک دلی جیڑھا آکھاں بھئی، اے دل دا آکھاں بھئی، کیا آکھاں بھئی، مراد پوری تھی ونڄے دل دی۔ بھئی اساں آہدے ہاں ساݙے علاقاں دے وچ، ہݨ میانوالی ساݙا علاقہ ہے، خوبصورت علاقہ ہے، اسے دریا ہن، پہاڑ ہن، ہر شے ہے۔ کان معدنیات توں بھرا پیا علاقہ، موسیٰ خیل، داؤد خیل، موچ، اسے طریقے دے جتنے وی علاقے ہن، رکھی ہو ڳیا، عیسیٰ خیل تک گھن کے جتنے وی علاقے ہن، ساݙے خوبصورت علاقے ہن اور سرائیکی پٹی تے بہت ہی خوبصورت ہے۔ اساں انشاءاللہ تعالیٰ اس پروگرام کوں ڈیلی بیسس تے ہݨ چلساں اور تساں ساݙے نال اے کرݨا ہے سپورٹ، ساݙے چینل کوں ضرور پورا ݙیکھسو اور ویڈیو وغیرہ ݙیکھسو، اس تے کمنٹس کریسو۔ دعاواں یاد رکھݨا ہے۔ پاکستان زندہ باد، سرائیکی صوبہ زندہ باد۔ اللہ حافظ۔